ኣሕዋት ደቂ ዓበይቲ ከመይ እኒአኹም? ኣብኡ ናሃለኹ ዓዲ መስቀል ከሪአኩም ዓዲ መስቀል ኣብዚ ቤተ ክርስቲያን ኣለና ኣብዚ ሓድሽ ኣሎ ሓድሽ ቤተ ክርስቲያን ይስራሕ ኣሎ ተተራእዩ ኣይረአሎ ይመስለኒ እስኪ ሓድሽ ቤተ ክርስቲያን ኣብዚ ይስራሕ ኣሎ ደቂ ዓበይቲ ኣብኡ ናሃለና በረከት ክትካፈሉ ትደልዩ ማለት ለኣክል እዩ ራእዩ ሓድሽ ቤተ ክርስቲያን ይስራሕ ኣሎ ደስ በሃሊ ላው ከይደ ከይቀርፅ ንእሽተይ ተሰኪፈና በደንብ ገይረ ከሪአኩም እስኪ بطعم دس السلام بسمعك بيت كريستياننا حدش بيت كريستيان رما زيلا صحيح لهنا بزحر ردنا تودئونا بيت كريستيان دس الأدباب اليوم مقصر لك عبيتي أبز الدفل الله خلنا عبتخن كتعافيها بسلام يمني لك أنكم تعالى دستي للنيوز بيسئي ما يتقول لسجد له سخاتنا أنسي أنك كتم لفسات أسفاء قبل هلوت كل سنة يفعليها من حواتي سسان باي باي